چوٿين نمبر تي جيڪا آخري شيء آ، اهو آهن رمضان شريف جا روزا. چار اهي، نماز، زڪوات، حج، رمضان شريف جا روزا، چار اهي ۽ ابتدا واري پهرين ڳالهه پنجين اها آهي لا اله الا الله محمد رسول الله. پنجون فرض آهن رمضان پاڪ جا روزا. ان ۾ به ڪنڊيشن آهي، جيڪڏهن بيمار آ ته ان بيماري وارا ڏهاڙا هن کي روزي جي مهلت آ. پر مهلت جو مطلب اهو ڪونه ته معاف ٿيس. فعدة من ايام اخر قرآن پاڪ فرمائي ٿو جڏهن بيماري مان هاڻي اٿين چڱو ڀلو ٿئين پوء جيترا تنهنجا روزا رهجي ويا ها بيماري ۾ اهي چڱي ڀلي ٿيڻ کان پوء وري ٻيهر قضا ڪري پڙهه. بيماري ٻه قسم هوندي آ. هڪڙي اها بيماري آ. جو ان بيماري کان بعد ۾ ماڻهو چڱو ڀلو ٿيندو آ. بخار آيو، پيٽ ۾ سور پيو، ٻي ڪا تڪليف ٿي پئي، اهڙي بيماري آ جنهن بيماري منجهان هو چڱو ڀلو ٻيهر ٿي وڃي ته ان جي لاء ضروري آ ته اهو بيماري وارا ڏهاڙا روزا قضا ڪري ۽ ان کان بعد ۾ اهي جيترا روزا بيماري ۾ گذريا اهي ادا ڪري. هڪڙي بيماري آ پر ٻي خدا پيو خير ڪري اهڙي بيماري آ جو انسان کي ڇڏيندي ناهي. دائم المريض آ يا انتهائي پوڙهو آ، ضعيف العمر آ، ڀلي نوجوان آ پر بيمار هن کي بيماري هن کي ضعيف ڪري ڇڏيو آ. ۽ دوبارو هاڻي هو ان بيماري مان اٿڻ جهڙو آهي ئي ڪونه، ڇڏيندس ئي ڪانه، ته ان جي لاء وري الله پاڪ جو قانون آ ته پوء تون روزا پوء به معاف ڪونه ٿي. هاڻي انهي روزي جو عيوض ڏي، عيوض چئبو آ فديو، فديي جو مطلب اهو آ ته جيئن اسان جي مٿان فطرانو لازمي آ، رمضان ۾ فطرو ڏيندا آهيون، هڪڙو فطرو ڏيندا آهيون، مثال طور 50 رپيا، 60 رپيا، 70 رپيا موسم جي حساب سان مقرر هوندا آهن، 50 60 فطرو آ ته جيترا تنهنجا روزا قضا ٿيا آهن ۽ قضا به نٿو ڪري سگهين، بيمار آهين، پوڙهو آهين، چڱي ڀلي ٿيڻ جي اميد ناهي ته جيترا روزا توکان قضا ٿيا هڪڙي روزي جو هڪ فطرانو، ٻن روزن جا ٻه فطرانا، ٽن جا ٽي فطرانا، سڄو مهينو آ ته سڄي مهيني جيترا فطراني جي رقم غريب کي ڏب ٿو چئي ته روزي جو ثواب به ڏيندوسانء ۽ روزي وارو گناهه به معاف ڪري ڇڏيندوسانء.